ہاشم تنویر عباسی خانہ ذاکر مرید ہاشم کاٹھوں والا اور مجلس دے اختتام تے ملک پاکستان دی معروف ماتمی سنگت ضلع جھنگ دے معروف نوح خان استاد عابد ناصر نوح خانی پیش کرے سن۔ بانیان مجلس سے ازا میرے واجب الاحترام محترم المقام خان اظہر عباس خان بلوچ، خان مظہر عباس خان بلوچ، خان مبشر الحسن خان بلوچ، مالک اشتر بلوچ، مالک انہاں دا صفے ازا وچھایا، خالق کائنات اپنی بارگاہ عالی وچ منظور تے مقبول فرماوے۔ حرف آخر تے ہن جناب دے سامنے ذاکر اہل بیت مصور غم سید الذاکرین جناب بابا سید گوہر عباس شاہ صاحب، انہاں دے فوراً بعد انشاءاللہ ذاکر اہل بیت جناب ملک عدنان لیاقت پدراڑ۔ مینوں بہتر پتہ ہے یار، تسی مینوں کیوں دستے پئے ہو؟ انہاں دوواں رل کے پڑھنا ہے، کٹھیاں پڑھنا ہے یار، مہربانی کرو، انہاں دوواں کٹھیاں پڑھنا ہے انشاءاللہ، صبر کرو۔ اتھے آ کے کوئی گل کرنی ہوئے نا تو تمہیں میرا خیال ہے پتہ لگ سی، جڑا میرا کام ہے میں جاننا، جڑا تہاڈا کام ہے سننے والا، مہربانی فرمائی کرو، سنیا کرو۔ ذاکر اہل بیت مداح آل محمد جناب ملک عدنان لیاقت پدراڑ صاحب، ذاکر اہل بیت سید گوہر عباس شاہ صاحب آخری پرس ہے انشاءاللہ اے مشترکہ مجلس ادا پڑھ سن۔ تہاڈا ٹر کے آیا، تہاڈا ذکر پاک سنیا، مالک قبول و منظور فرماوے۔ برعظمت آل محمد بلند صلوات۔ اے صرف 5 منٹ دا وقفہ، کیونکہ نماز مغرب دا ٹائم، اذان مغرب ہو لوے، اس دے بعد مجلس سے ادا انشاءاللہ جاری ہو ساری۔ بیت مداح آل محمد مصور غم برادر محترم عزت ماب جناب سید گوہر عباس شاہ صاحب اور ذاکر اہل بیت مداح آل محمد جناب ملک عدنان لیاقت پدراڑ صاحب، اے دو مولا دے مدا خان رہ گئے ہیں انشاءاللہ حرف آخر تے مشترکہ مجلس ادا پڑھ سن۔ جڑے بیر کھلوتے ہو بیٹھے ہو انہوں دے سامنے التماس ہے، برائے مہربانی بارگاہ دے اندر تشریف لے آؤ، جڑے بچ گئے ہو تواڈے واسطے دعا کردا مالک تواڈا ٹر کے آیا اپنی بارگاہ عالی وچ منظور تے مقبول فرماوے۔ برعظمت آل محمد بلند صلوات۔ دست دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ اللہم کن ولیک الحجت بن الحسن صلواتک علیہ و علی آبائیہ فی حاضر سات و فی کل سات من سات لیل و نہار ولیا و حافظا و قیدا و ناصرا و دلیلا و عینا عطا تسکنہ و ارزق توان و تمتیہ فیہا طویلا۔ یا رب محمد و آل محمد، رب صلی علی محمد و آل محمد، یا سری الرضا اغفر لمن لا ولا یملک للدعاء فانک فاحل لما تشاء، یا من اسمع الدعاء و ذکر الشفاء و تعطى غنا، یا قہر اللدف یا ولی الولید، یا مظہر الجیب یا مرتضی علی۔ ادرکنی فی سبیل اللہ، اللہم ثبت اقدامنا بولایت علی ابن ابی طالب، اللہم لہنا بحق سیدا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہم صلی علی محمد و آل محمد واجل فرج آل محمد۔ خدائے جتنے بیٹھن گناہ معاف فرما، کوشش کرو بھئی آخری مکان آمین اچھے آواز نہ لکھے۔ مالک اللہ میرے تو پہلا مالک دی نفیس مدہ خان دی ڈیوٹی، میں حکیر دی نوکری سید زادے دا پڑیا، مالک اپنی بارگاہ اچ قبول تے منظور فرما۔ کریم اللہ بانیان مجلس دا خرچ اخراجات لنگر نظر نیاز، والی دو جہاں والی کربلا اپنی پاک تے طہر بارگاہ اچ قبول تے منظور فرما۔ بانی مجلس نو دیاں پتراں نال، بہناں بھراواں نال، دوست احباب نال، سنگت ساتھ نال، اس پورے علاقے نو مالک شیعہ سنی سمیت وسدا رکھے۔ کریم اللہ جڑے مقروض ان صدقہ والی خرسان دی جتی دی دھوڑ دا قرض غیب چو ادا فرما، جڑے بیمار ان صدقہ بیمار کربلا دا شفا کامل و عاجلہ نصیب فرما۔ مالک اللہ ساڈے کروڑاں دعاواں دی اکو دعائے، اسی وارث دے ہوندیاں بے وارث ہیں، بادشاہ اللہ ساڈے اس بادشاہ دا جلد ظہور فرما جڑا کعبہ دی چھت تے آوے،
ਉਮਲ ਬਨੀਨ ਦੇ ਚੰਦਾ ਆਲਮ ਲਾਖੇ ਬੰਦਿਆਂ ਦੇ ਬਾਦ ਸੇ ਵੇਖ ਕੇ ਬਰਾਉਣ ਯਾ ਯੂਹੰਨਾਸ ਐ ਲੋਗੋ ਮੈਂ ਮੁਹੰਮਦ ਮਹਦੀ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਮੂੰਹ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਪਿਆ ਫਰਮੈਂਦਾ ਅਲੀ ਕੱਲ ਵੀ ਵਾਜਬ ਹੈ ਹੀ ਅਲੀ ਅੱਜ ਵੀ ਵਾਜਬ ਹੈ ਦੁਆਵਾਂ ਦੀ ਮੁਸਤਜਾਬੀ ਅਸਤੇ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜੋ ਅਲਾਹੁਮਾ ਸੁਲੇ ਅਲਾ ਸਲਵਾਤ ਪੜਨਾ ਜੇ ਇਬਾਦਤ ਕਰ ਸਮਝ ਕੇ ਨਹੀਂ ਫਰ ਸਮਝ ਕੇ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਪੜੋ ਅਲਾਹੁਮਾ ਸੁਲੇ ਅਲਾ ਬਾਦਸ਼ਾਹ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਾਡੇ 'ਤੇ ਖੁਸ਼ ਹੋ ਕੇ ਦਰੂਦ ਪੜਦਾ ਉਹ ਕਬਰ 'ਚ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿਹੜੇ ਬਚ ਗਏ ਉਹ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਇਤਨੀ ਉੱਚੀ ਸਲਵਾਤ ਪੜੋ ਜੇ ਮਾਵਾਂ ਭੈਣਾਂ ਖਾਮੋਸ਼ ਹੋ ਜਾਵਣ ਜੀ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਜ਼ਿੰਦਾ ਖੁਸ਼ ਰਹੋ ਸਭ ਬੋਲੋ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਯਾ ਰਸੂਲੱਲਾ ਨਾਰੇ ਰਿਸਾਲਤ ਯਾ ਰਸੂਲੱਲਾ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਆ ਦੂਜਾ ਕਰਕੇ ਬੋਲੋ ਨਾਰੇ ਹੈਦਰੀ ਯਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਹੁਸੈਨੀਅਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਸਾਰੇ ਬੋਲੋ ਬਈ ਸਦਾ ਹੱਕ ਹੁਸੈਨੀਅਤ ਜ਼ਿੰਦਾਬਾਦ ਯਜ਼ੀਦੀਅਤ ਮੁਰਦਾਬਾਦ ਯਜ਼ੀਦੀਅਤ ਮੁਰਦਾਬਾਦ ਮੇਰੀ ਆਲੀ ਹੁਸੈਨ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਲਾਨਤ ਬੇਸ਼ੁਮਾਰ ਬੀਬੀ ਦਾ ਖਾਣ ਵਾਲਿਆਂ ਤੇ ਲਾਨਤ ਬੇਸ਼ੁਮਾਰ ਯਾਕੂਬ ਅਸਕਲਾਨੀ ਤੇ ਲਾਨਤ ਬੇਸ਼ੁਮਾਰ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੇ ਹਰ ਦੁਸ਼ਮਣ ਤੇ ਲਾਨਤ ਬੇਸ਼ੁਮਾਰ ਇੱਜ਼ਤ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਚ ਬਾਵਾਜ਼ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜੋ ਅਲਾਹੁਮਾ ਸੱਲੇ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਤੁਸੀਂ ਜੀਓ ਤੁਹਾਡੇ ਬਛੜੇ ਜੀਵਨ ਹੁਸੈਨ ਦੀ ਇੱਜ਼ਤਦਾਰ ਮਾਂ ਤੁਹਾਨੂੰ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੀਆਂ ਆਸਾਂ ਤੋੜ ਚੜਾਏ ਅੱਲਾਹ ਤੁਹਾਡੇ ਵਿਹੜੇ ਵਸਦੇ ਰੱਖੇ ਮੇਰੇ ਭਾਈ ਅਬਾਸ ਦਾ ਖਰਚ ਖਰਜਾਤ ਲੰਗਰ ਨਜ਼ਰ ਨਿਆਜ਼ ਫਿਰ ਦੁਆਏ ਆਲਮੀਨ ਦਾ ਖਾਲਿਕ ਆਪਣੀ ਬਾਰਗਾਹ ਵਿੱਚ ਕਬੂਲ ਅਤੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾਓ ਸਾਹਿਬਾਨ ਇਜਾਜ਼ਤ ਹੈ ਮੈਂ ਇਸ਼ਕ ਦੀ ਨਮਾਜ਼ ਬਾ ਜਮਾਤ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨ ਹੋਣੇ ਵਾਲੀ ਗੱਲ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਹਿੱਸਾ ਬਾਦਸ਼ਾਹ ਦੇਣਾ ਉਹ ਲੱਭਣਾ ਜ਼ਰੂਰ ਹੈ ਜਿਹੜਾ ਵਕਤ ਮਨਜ਼ੂਰ ਹੈ ਉਹ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਮੈਂ ਬਾਨੀ ਦੀ ਹੈਸੀਅਤ ਵਿੱਚ ਖਲੋਤਾਂ ਸੁਬਹ ਮੈਂ ਗਾਲਬਨ 11:30 ਦਾ ਆਇਆ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਇੱਕ ਦੋ ਡਿਊਟੀਆਂ ਵੀ ਛੋੜੀਆਂ ਭਾਈ ਨਾਲ ਪਿਆਰ ਹੈ ਬਹੁਤ ਮਹਿਮਾਨ ਨਵਾਜ਼ ਹਨ ਮਾਲਿਕ ਇਹਨਾਂ ਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖੇ ਅਗਰ ਤੁਸੀਂ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋਵੋ ਤਾਂ ਮੈਂ ਸਜਦੇ ਜ਼ਿਕਰ ਸ਼ੁਰੂ ਕਰਾਂ ਜੀ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦਿਨ ਵੱਡੇ ਰੰਗ ਲਾਵੇ ਭਾਈ ਜਾਨ ਇਹ ਜ਼ਾਕਰੀ ਦਾ ਵੱਡਾ ਪੰਨ ਆਉਂਦੇ ਜਨਾਬ ਇਰਫਾਨ ਖਾਦਮ ਤਸਵੀਰ ਖਾਦਮ ਮੇਰੇ ਚਾਚੂ ਦੇ ਬੇਟੇ ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਦੇ ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਦੇ ਜਿਤਨੇ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਮੱਦਾ ਟੁਰ ਗਏ ਉਹਨਾਂ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾਵੇ ਉਹ ਮਜਲਸ ਪੜ੍ਹ ਕੇ ਚਲੇ ਗਏ ਲੇਕਿਨ ਫਿਰ ਮੈਨੂੰ ਸੁਣਨੇ ਵਾਸਤੇ ਆ ਗਏ ਇਹਨਾਂ ਦੀ ਯਾ ਲਜ਼ਰ ਫਿਰ ਲਓ ਜੀ ਮਜਲਸ ਪਾਕ ਸ਼ੁਰੂ ਕਰੀਏ ਭਾਈ ਜਾਨ ਬਿਸਮਿਲ੍ਲਾਹਿ ਰਹਿਮਾਨਿ ਰਹੀਮ ਉਮੇ ਅਬੀ ਹਾ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਜੀ ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤੁਸੀਂ ਮੈਂ ਇੱਕ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹਨਾ ਉਹਦੇ ਬਾਅਦ ਰਲ ਕੇ ਇੱਕ ਵਹਿਣ ਕਰਨੇ ਜੀ ਮੈਂ ਜਨਾਬ ਦੇ ਸਾਹਮਣੇ ਸ਼ਾਹਜ਼ਾਦੀ ਕੌਨੈਨ ਰਸੂਲ ਦੀ ਸੱਚੀ ਬੇਟੀ ਰਸੂਲ ਦੀ ਇਕਲੌਤੀ ਬੇਟੀ ਸਦੀਕਤੁਲ ਕੁਬਰਾ ਆਬਦਾ ਰਾਜ਼ੀਆ ਜ਼ਕੀਆ ਮਰਜ਼ੀਆ ਦਾ ਇੱਕ ਲਕਬ ਹਵਾਲੇ ਕੀਤਾ ਉਮੇ ਅਬੀ ਹਾ ਪੜ੍ਹੇ ਲਿਖੇ ਜ਼ਾਕਰੀ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਇਨ ਅਤੇ ਸਾਈਆਂ ਦੇ ਮੰਨਣ ਵਾਲਾ ਜੈਲ ਹੁੰਦੇ ਹੀ ਨਹੀਂ ਜੇ ਸਕੂਲ ਦੀ ਕਦ ਨਹੀਂ ਡਿੱਠੀ ਭਾਈ ਇਰਫਾਨ ਜੀ ਪੂਰੇ ਜੁਮਲਾ ਦਿਆਂ ਨੂੰ ਪਧਰਾੜੀ ਦੀ ਗੱਲ ਜ਼ਮੀਨ 'ਤੇ ਨਾ ਜਾਣਦੇ ਸੀ ਉਮੇ ਅਬੀ ਹਾ ਦੇ ਉਰਦੂ 'ਚ ਮੈਨੀਆਂ ਆਪਣੇ ਬਾਪ ਕੀ ਮਾਂ ਤਵੱਜੋ ਹੈ ਜੀ ਆਪਣੇ ਬਾਪ ਕੀ ਮਾਂ ਅਸੀਂ ਪੰਜਾਬੀ ਬੰਦੇ ਹਾਂ ਪਹਾੜ ਦੇ ਵਸਦੇ ਹਾਂ ਤੁਸੀਂ ਜੰਗ ਦੀ ਧਰਤੀ ਦੇ ਬੰਦੇ ਹੋ ਇਹਦਾ ਪੰਜਾਬੀ 'ਚ ਮੈਂ ਨਾ ਬਣ ਜਾਣਾ ਹੈ ਆਪਣੇ ਪਿਓ ਦੀ ਮਾਂ ਠੀਕ ਹੈ ਜੀ ਉਰਦੂ 'ਚ ਮੈਂ ਨਾ ਆਪਣੇ ਬਾਪ ਕੀ ਮਾਂ ਪੰਜਾਬੀ 'ਚ ਆਪਣੇ ਪਿਓ ਦੀ ਮਾਂ ਉਮੇ ਅਬੀ ਹਾ ਲਕਬ ਕਿਉਂ ਮਿਲੇ ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਬਦਰਾੜ ਵਾਲੇ ਦੀਆਂ ਚਾਰ ਸਤਰਾਂ 'ਤੇ ਬੋਲੇਗਾ ਮੈਂ ਜਨਾਬ ਨੂੰ ਦੁਆ ਕਰਦਾ ਜਾਵਾਂਗਾ ਸਰ ਚੌਥ ਜ਼ੈਨ ਬੇਦਾਰ ਕਰੋ ਮੈਂ ਪਿਆਦਾ ਜੇ ਮੇਰਾ ਜ਼ੈਨ ਹੈ ਮੈਂ ਇਸ ਕਾ ਜ਼ੈਨ ਹੋ ਜਾਊਂ ਜੇ ਮੇਰਾ ਜ਼ੈਨ ਹੈ ਮੈਂ ਇਸ ਕਾ ਜ਼ੈਨ ਹੋ ਜਾਊਂ ਹਿਜਾਬ ਖਾਲਕ ਕੇ ਅਕਬਰ ਕਾ ਚੈਨ ਹੋ ਜਾਊਂ ਕਹਾ ਬਤੂਲ ਕੋ ਮਾਂ ਇਸ ਲਈ ਮੁਹੰਮਦ ਨੇ ਨਬੀ ਕਾ ਦਿਲ ਥਾ ਕਿ ਮੈਂ ਵੀ ਹੁਸੈਨ ਹੋ ਜਾਊਂ ਨਾ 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 ਭਾਈ ਕਹਾ ਬਤੂਲ ਕੋ ਮਾਂ ਇਸ ਲਈ ਮੁਹੰਮਦ ਨੇ ਵਾਹ ਜੀ ਵਾਹ ਨਬੀ ਕਾ ਦਿਲ ਥਾ ਕਿ ਮੈਂ ਵੀ ਹੁਸੈਨ ਹੋ ਜਾ ਮਾਂ ਹੁਸੈਨ ਤੁਹਾਨੂੰ ਵੱਡੇ ਰੰਗ ਲਾਵੇ ਲਓ ਜੀ ਚਾਰ ਸਤਰਾਂ ਉਹਦੇ ਬਾਅਦ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀਏ ਅਤੇ ਲੈਣ ਜਾਣੇ ਅਤੇ ਹੁਸੈਨ ਜਾਣ ਭਾਈ ਜਾਨ ਬੰਦੇ ਸਵਾਲ ਕਰਦੇ ਨੇ ਬਈ ਪਤਾ ਨਹੀਂ ਸ਼ੀਆ ਕੌਮ ਕੋਲ ਕਿਹੜੀ ਤਾਕਤ ਹੈ ਕਿਹੜਾ ਵਿਰਦ ਹੈ ਕਿਹੜਾ ਵਜ਼ੀਫਾ ਹੈ ਕਿਹੜਾ ਅਮਲ ਹੈ
اس عمران خان دی حکومت وچ توجہ ہے بھائی، ایک حکومت ہے جدے اسی ملازم، ساڈی گورنمنٹ بڑی سخی، توجہ ہے، اے جڑے ذاکر ہاں سی سارے دی گورنمنٹ ہوئی گئے، لیکن پاکستان دے موجودہ حکمران دا نام ہے عمران خان، ساڈی حکومت دے مالک دا نام ہے جناب عمران، جس گورنمنٹ محکمے چ اسی کام کر دے وہ آلے عمران، ٹھیک ہے جی، بندے آ دین اس مہنگائی دے دور وچ عرفان جی یہ مجلساں ایک بندے نو روٹی کھوانی بڑی اوکھی ہے، سارا دن لنگر نظر نیاز، لاؤ جی عدنان لیاقت چار سطراں پنجابی زبان دیا دین لگے، جی عمل چنگا لگے مشورہ منی تے جی تیرے گھروں پریشانی مک جائے، سرچا میں پیدا پنجا پاکاں دا سچا غلام بن جا، تیرا کام کوئی رکے تے پھر آکھیں، مرضی ہے جی تواڈی، پنجا پاکاں دا سچا غلام بن جا، تیرا کام کوئی رکے تے پھر آکھیں، پڑ درود تے ہنواں دا پا پانی، بوٹا آس دا سکے تے پھر آکھیں، اجمل جھک جا درے بتول تے، دنیا مگر نہ جھکے تے پھر آکھیں، لنگر وانڈ توں اکبر دے بابے دا، تیرا آٹا دے مکے تے پھر آکھیں، ہن بولے ہو جی، لنگر وانڈ توں اکبر دے بابے دا، تیرا آٹا، ایک سلوات اچھی آواز نال پڑھو، جی بسم اللہ، بسم اللہ الرحمن الرحیم، زین مجالسکم بذکر علی ابن ابی طالب، واللیل دیاں سونیاں زلفاں دا فرمان، اپنی مل چن زینت دیو میرے بھرا علی دے ذکر نال، کیوں جو علی دا ذکر میرا ذکر، میرا ذکر اللہ دا ذکر، اور اللہ دا ذکر ہے عین عبادت، کدی غور کیتی ہے او عین کیڑی ہے جیڑی عبادت، نہیں سمجھ آئی جی، او عین علی ابن ابی طالب، ٹھیک ہے جی، لو جی اج نزول سیدہ رسول دی عزت علی بیٹی دا نزول ہے، جیڑی یارہ امامت حجت ہے، کون سیدہ، کس عزت و عظمت دی مالک سیدہ، کہ تیری تسبیح کے دانوں کا سہارا لے کر، تیری تسبیح کے دانوں کا سہارا لے کر مشورے لوگ مشیت سے کیا کرتے ہیں، میں حسین ابن علی دا سب تو چھوٹا نوکر ہاں، بہن برادی مہربانی ہے، ان اپنے محک میں برتھی کر، لیکن اس زبان کی طاقت نہیں جو میں ذکر آل محمد کراں، نوکر کی تے نخرے، قصیدہ پڑھیے جی جناب سید آدی شان دا، ایک سلوات پڑھو تے میں جناب نو قصیدہ سنا، فقط سیدہ، لو جی قصیدہ جی لفظ استعمال ہے فقط، فقط اتے استعمال ہوں دے جتے اگر مگر دی گنجائش نہیں ہوں دی، ٹھیک ہے جی بھائی عباس جی، دیکھو تواڈا ترلا من جاسن تسی بانی مجلس ہو، نہیں جی بھائی بالکل ٹھیک، ان عورتوں کی یہ فطرت ہے، یہ شرارت تو شرماندیاں نہیں، ان عورتوں کی یہ فطرت ہے، یہ شرارت تو شرماندیاں نہیں، جے لوئی حیا دی لا دیون گھر نبیاں دے باندیاں نہیں، چادر نو آدن لوئی ساڈی زبان، جے لوئی حیا دی لا دیون گھر نبیاں دے باندیاں نہیں، جے بھائیاں وچ اتفاق ہوے اے اسلو بالکل چاندیاں نہیں، علی پاک جیا بھاویں دیر ہوے بھر جائیاں لڑنوں راندیاں نہیں، فقط سیدہ ہے، فقط سیدہ ہے، پچھلا جی تھوڑی جی توجہ کرنی ہے جی، کریم کربلا راضی روند، بھائی عباس راضی روے جی، پھر زندگی باقی، لکھا مجمع، لکھا نوکریاں جی، عرفان جی مالک ارشد بخت لاوے، فقط سیدہ ہے، سیدہ ہے، سیدہ بھائی، سریلے بندیاں تو داد لینی اوکھی ہوندی،
ਗੱਲ ਮੇਰੀ ਯਾਦ ਚ ਰੱਖਿਆ, ਹੁਸੈਨ ਇਬਨ ਅਲੀ ਨੂੰ ਮੰਨਦਾ ਹੀ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਸੁਰ ਚ ਹੋਵੇ ਤੇ ਗੁਰ ਚ ਹੋਵੇ। ਫਕਤ ਸੈਯਦਾ ਹੈ, ਕੌਣ ਸੈਯਦਾ? ਬਜਸੀ ਕਾਤਾਰ ਹਦੀਸੇ ਕਿਸਾ। ਸ਼ਾਬਾਸ਼ ਬਈ, ਕਮਾਲ ਹੋ ਗਈ ਹੈ ਜੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂਗਾ ਔਰ ਸ਼ਾਹ ਜੀ ਨਾਲ ਲਿਖਣ ਸ਼ਾਹ ਦੇ ਰੰਗ ਲਾਵੇ ਜੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਖਾਨ ਜੀ, ਹਦੀਸੇ ਕਿਸਾ ਹੈ ਲਓ ਜੀ। ਹੁਣ ਮੇਰੇ ਨਾਲ ਚੱਲਣੇ ਅਕੀਲ ਖਾਨ ਜੀ, ਬਸ਼ਰਤ ਜ਼ਿੰਦਗੀ ਇਨਸ਼ਾਅੱਲਾ 21 ਰਮਜ਼ਾਨ। ਵੋ ਜਿਸ ਕਾ ਤਾਰੁਫ ਹਦੀਸੇ ਕਿਸਾ ਹੈ, ਵੋ ਬੈਠਲ ਵੀ ਜਿਸ ਕੀ ਰਿਦਾ ਕੇ ਤਲੇ ਹੈ, ਵੋ ਹਸੇ ਨੈਨ ਵੀ ਜਿਸ ਰਿਦਾ ਮੇ ਪਲੇ ਹੈ, ਵੋ ਜਿਸ ਕੀ ਰਿਦਾ ਵੀ ਹਿਜਾਬ ਖੁਦਾ। ਸ਼ਾਬਾਸ਼, ਜ਼ਿੰਦਾਬਾਦ। ਓ ਹੋ ਹੋ ਹੋ, ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਈ ਜੀ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ, ਹਿਜਾਬੇ ਖੁਦਾ ਹੈ, ਰਜ਼ਾ ਬਾਟਦੀ ਹੈ, ਵਿਲਾ ਬਾਟਦੀ ਹੈ, ਵੋ ਆਲਮ ਮੇਂ ਵੀ ਲਾ ਇਲਾ ਬਾਟਦੀ ਹੈ, ਬਨੀ ਆਪਣੇ ਬਾਬਾ ਕੀ ਜੋ ਵਾਲ। ਮੈਂ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰ ਮਹਾ ਹੁਸੈਨ ਜੀ ਜੀ। ਨਹੀਂ ਨਹੀਂ, ਕੋਈ ਮਸਲਾ ਭਾਈ ਜਾਨ, ਮੇਰਾ ਆਪਣਾ ਘਰ ਹੈ, ਕੋਈ ਪ੍ਰੋਬਲਮ ਹੀ ਨਹੀਂ। ਪੀਰ ਗੌਰ ਸ਼ਾਹ ਦੇ ਸਾਹਮਣੇ ਮੈਂ ਆਖਿਆ ਵੀ ਭਾਈ ਅੱਬਾਸ ਤੁਸੀਂ ਬੈਠਕ ਵਿੱਚ ਖੜੇ ਹੋ ਜਾਓ ਅਤੇ ਮੈਂ ਇੱਕ ਵਹਿਣ ਭਰ ਦੇਣਾ, ਮੇਰੀ ਆਣਾ ਹਾਜ਼ਰੀ ਹੋ ਗਿਆ ਜੀ, ਕੋਈ ਮਸਲਾ ਹੀ ਨਹੀਂ, ਕੋਈ ਪਰੇਸ਼ਾਨ ਨਹੀਂ ਹੈ ਜੀ। ਲਓ ਜੀ ਦੇ ਜੀ ਬੇਸ਼ੱਕ ਜੀ, ਕਰੀਮ ਕਰਬਲਾ ਬਹਿਣ ਅਤੇ ਬਿਰਾ ਤੁਹਾਨੂੰ ਵਸਦਾ ਰੱਖੇ। ਲਓ ਜੀ ਕਸੀਦਾ ਪੜ੍ਹੀਏ ਜੀ, ਥੋੜ੍ਹਾ ਜਿਹਾ ਤਾਵਨ ਕਰੋ ਨਾ ਜੀ। ਅੱਲਾ ਮੇਰੇ ਬਾਈ ਇਰਫਾਨ ਨੂੰ ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦਾ ਅਜ਼ੀਮ ਮੱਦਾ ਬਣਾ, ਸਪੁੱਤਰ ਪੁੱਤਰ ਬਣਨ ਦੀ ਤੋਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾਵੇ। ਪੀਰ ਗੌਰ ਸ਼ਾਹ ਜੀ ਇਹ ਕਸੀਦੇ ਉਹਦੇ ਬਾਅਦ ਵਹਿਣ ਚ। ਲਓ ਜੀ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਇੱਕ ਗੱਲ ਮੈਂ ਜਨਾਬ ਦੇ ਹਵਾਲੇ ਕਰਨੀ, ਅੱਲਾ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਕਰੇ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਮੋਹਤਰਮ ਜ਼ਾਕਿਰ ਜ਼ਵਾਰ ਮਲਕ ਮੁਖਤਾਰ ਹੁਸੈਨ ਖੋਕਰ ਸਾਹਿਬ, ਉਹਨਾਂ ਦੀ ਬਾਤ ਹੈ, ਕਸੀਦਾ ਤੁਹਾਡੇ ਨੌਕਰ ਦੇ। ਇਰਫਾਨ ਜੀ ਉਹਨਾਂ ਦੌਰਾਨ ਨੇ ਮਜਲਿਸ ਫਰਮਾਇਆ, ਮੇਰਾ ਇੱਕ ਦੋਸਤ ਆਈ, ਅਸੀਂ ਇਕੱਠੇ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ, ਫਿਰ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਬਈ ਮਾਜ਼ਰਤ ਨਾਲ ਦੋਸਤ ਨਹੀਂ ਜੋ ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਆਈ। ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ, ਅਲੀ ਦਾ ਦੁਸ਼ਮਣ ਦੋਸਤ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਭਾਵੇਂ ਸੱਕਾ ਪਿਓ ਹੋਵੇ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜਮਾਤੀ ਆਈ, ਕਲਾਸ ਫੈਲੋ ਆਈ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਇਕੱਠੇ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ, ਤਕਦੀਰ ਦੇ ਫੇਰ ਹੋਏ। ਦਸਵੀਂ ਤੋਂ ਬਾਅਦ ਅਚਾਨਕ ਇੱਕ ਦਿਨ ਮੁਲਾਕਾਤ ਹੋਈ, ਉਹ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠਾ, ਆਖਰ ਦੋਸਤ ਕਲਾਸ ਫੈਲੋ ਮਿਲੇ ਤਾਂ ਬੰਦਾ ਪਿਛਲੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਦਾ ਜੀ, ਫਲਾਂ ਉਸਤਾਦ ਪੜ੍ਹਾਉਂਦੇ ਹਨ, ਕਿਆ ਦੌਰ ਹੈ ਯਾਰ, ਇਕੱਠੇ ਰਲ ਕੇ ਉੱਠਦੇ ਬਾਂਹਦੇ ਖਾਂਦੇ। ਉਹ ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਮੁਖਤਾਰ ਹੁਸੈਨ ਮੇਰੇ 'ਤੇ ਅੱਲਾ ਦਾ ਬੜਾ ਕਰਮ ਹੈ, ਤਾਲੀਮ ਮੁਕੰਮਲ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ ਮੈਂ ਡਾਕਟਰ ਬਣਿਆ। ਕਿਆ ਬਣਿਆ? ਡਾਕਟਰ। ਸਾਦਾ ਆਖਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਬੜੇ ਬੜੇ ਮਰੀਜ਼ ਆਉਂਦੇ ਨੇ, ਅਤੇ ਮੁਖਤਾਰ ਹੁਸੈਨ ਤੂੰ ਦੱਸਾ। ਉਸਤਾਦਾ ਫਰਮਾਇਆ ਜੇ ਉਹ ਜਿਹਾ ਮੈਂ ਹਾਂ ਹਰ ਕੋਈ ਹੋਵੇ, ਜੇ ਉਹ ਜਿਹਾ ਮੈਂ ਹਾਂ ਹਰ ਕੋਈ ਹੋਵੇ। ਵੇਖ ਕੇ ਆਦੇ ਡਾਕਟਰ ਤਾਂ ਬੜਾ ਭਾਈ ਇਸ ਟਾਈਮ ਬੜਾ ਕਮਾਲ ਹੈ, ਡਾਕਟਰ ਬੜੇ ਮਾਂਗੇ ਮਾਂਗੇ। ਤੁਸੀਂ ਮੁਖਤਾਰ ਸਾਹਿਬ ਕਿਆ ਕਰਦੇ? ਉਸਤਾਦਾ ਫਰਮਾਇਆ ਤੂੰ ਡਾਕਟਰ ਹੈ, ਮੈਂ ਜ਼ਾਕਰ ਹੁਸੈਨ ਹਾਂ। ਅੱਛਾ ਜੀ, ਤੂੰ ਡਾਕਟਰ ਹੈ, ਮੈਂ ਜ਼ਾਕਰ ਹੁਸੈਨ ਹੋ। ਵੇਖ ਕਹਦੇ ਮੇਰੇ ਕੋਲ ਬੜੀ ਦੁਨੀਆ। ਉਸਤਾਦਾ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਬਖਤਾਂ ਦੀ ਰੀਸ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ,
سید ولی میرا انتظار کر دیں, میں حسین دے پتراں دا نوکر. تے پھر استاد ہوراں فرمایا او میاں تیرے کول او چیز نہیں جیڑی میرے کول ہے. او ویکھ کیا دے دے مختار صاحب میں ڈاکٹر ہاں. اس تو پہلے بادشاہ دے ایک جملہ فرمان سن, سرکار امیر فرمائے اللہ کولو جدو منگو بخت منگو, علم نہیں. وجہ بادشاہ فرمائے میں بخت والے بندے اگے علم والے نو جھک دیا ویکھی. جڑے ویلے استاد آکھیا نا میرے کول او ہے جڑے کو تیرے کول نہیں, تے وی کہہ دے کیڑی چیز ہے میرے کول, کوٹھی بنگلہ کار ہر چیز موجود ہے. استاد فرمائے کلا تیرے کول نہیں جڑا میری شیعہ قوم کول بھی موجود ہے. اس آخیا دس تے صحیح کس گل دا مان ہے جڑا مان استاداں کی تے. پڑھیے قصیدہ بختاں والی گل یاد ہے, ایک جھکی دی سلوات پڑھو تے میں قصیدہ سناواں. استاد آخیا اہن خدا دے فیصلے ساڈے حصے آیا عمران گل بختاں دیے. انصاف کر رہے ماں حسین جن وڈے رنگ لاوے تھوڑے نوکر دا اپنا لکھو ایک قصیدے سر چوزین بدار کرو تے گل کیڑی پیا دا. اہن خدا دے فیصلے ساڈے حصے آیا عمران گل بختاں دیے. اہن خدا دے فیصلے ساڈے حصے آیا عمران گل بختاں دیے. اہن خدا دے فیصلے ساڈے حصے آیا عمران گل بختاں دیے. اے دشمن آلے دا بن گیا تیرا اما کتا نقصان گل بختاں دیے. بس بھائی یا بس بھائی جدا زمانہ موت آ جا ادیاں دہیاں رول گئیاں. نوکری کافی سمجھنی ہے. دو گلاں سنو ادھے بعد ایک وین کر کے میں سید زادے دے حوالے ممبر کر. میں کہ آخیا جدا زمانہ موت آ جا ادیاں دہیاں رول گئیاں. جی بسم اللہ کر. میں بسم اللہ کر رہا میں اس سے جملے تے پہنتا بھائی عرفان مالک اور زبان تاثیر دے. بڑا مارے مسلمانہ علی دیا پتراں نو لیکن پتراں تو ود کے دھیاں نہ مارے. میں بسم اللہ کر. اللہ تواڈیاں کوکا قبول فرمائے. آ میں تینے نہ دے مارن دی ترتیب دسا جڑے چٹیاں داڑیاں لبٹ بھائی عباس دی انشاءاللہ پوری قبول ہوئی سی زیادہ میں تین چوکھا نہیں باونا. اللہ درجات بلند کرے میرے بابے اور ایک جملہ فرمائیں دن پیچھے کوئی سید مدا خان آ کے بوے آنا وادن میں جلدی ممبر حوالے کراں. سید متبے بے کہ تھک نہ پوے کیسے عظیم مدا. ایک کیرٹ دی بھی بناوٹ نہیں ذاکری اچ نہ ملاوٹ میرے بابے جان دی خادم حسین جعفری صاحب. مارن دی ترتیب کی ہے عرفان علی دے پتراں دے ہاتھ کٹ کے مارے, علی دیاں دیاں دے ہاتھ بن کے مارے. پتہ نہیں کیوں جے مسلمان مدینے دے وچ پتراں دے سامنے مان مارے ہے, کربلا وچ ماواں دے سامنے پتراں مرین دے رہے. آ میں وین کراں تے ممبر سیدزادے دے حوالے کراں. مدینے دا بازار حسن امیر نالک صحابی قدمت اطلاع کہ دے مولا دسو اے مدینہ کدے ہے. سیدہ دے میرے نانے دا مدینہ. مولا پھر ایک گل دا جواب دیو اے جڑی سامنے گلی ہے اے دے وچوں کیوں نہ لگ دے. ٹھڈا صاحب ہر کے فرمائیں دے نہ آپ رو نہ من روا. آواز آن دن مولا نہیں دسو تے سیدہ دے جے سن نہیں تو وقت مٹی تے بہو. بندہ خدا مٹی تے بیٹھے تے ویکھ دین جان دے نہ میری ماں اپنے پیو دے دربار چوں حق منگن گئی آئی. صحابی قدمہ تے ہاتھ لا کے عرفان دے مولا میں اے وی جاندا مسلمان نہ حق نہیں دیتا.
आवाज़ आँदी इस गल दा अरमान नहीं तो मौला रोंदे क्यों इस गली चो क्यों ना गुजरदे उच्चा वैन करके फरमाइंदे मेरा भरा हुसैन मैं हसन साडी माँ इस गली चो लंघदी पई आई एक आरामजादे साडी माँ ते हाथ चाया एक आरामजादे साडी माँ ते हाथ चाया जे तू रोने ते मैं एक जुमला का किताब दा नाम है दिलासतुल मसाइब अली इब्ने अबी तालिब दा हमसैज दा नाम है वरका बिन अब्दुल्ला या वरका बिन नौफल याद है अद्धी रात चले मैं अली जैसे बहादुर दियाँ कूकां सुनियाँ अदे मैं तो बर्दाश्त नहीं हुआ मैं दरवाज़ा खटखटाए अली बाय रैन अमामा गल चाहो है मैं कदमा तत ला के आखिया मौला माफ़ करी ये वक्त तेरे घर चावन द नहीं शरीफन दे बूए ते अद्धी रात चले नहीं है मैंदा लेकिन मौला मैं दस तो सही कि दर्द पिया बतूल दर वेंद जे उचिया चीका मार के पे रोंद वरका दे गल च बाई पा के फरमेंदे जो सुनने ना तो मैं फिजा बहन दसे रसूल दी धी दे पासे ते ठोकर दे निशान मौजूद हैं सुबह शाम रो के ओ मंगी कर मोमना दुआ हूं तशा लवसे घर हुसैन दा सुबह शाम रो के ओ मंगी कर मोम केड़ी हाँ नदा मुद्दता दे मार होए देवे कोई जंदेरे लहा ਜੱਠਾ ਬਲਦਾ ਤਾਕ ਬਤੂਲ ਉੱਤੇ ਜਣ ਕਾਕ ਤੇ ਪਈ ਜ਼ਹਰਾਏ ਰਹਿ ਗੁਜ਼ਰ ਦੇ ਲੋਕ ਤੇ ਤੜਪਦੇ ਰਹੀ ਦੋਖੇ ਹਸਨ ਹੁਸੈਨ ਭਾਈ ਸ਼ਰਮਾ ਕੇ ਨਹੀਂ ਅਲਮਾਨ रहे गुजर दे लोग थे तड़पती रही दुखी हसन हुसैन दे आख्या कह जड़े धीयां दे प्यो बैठे हो बिस्मिल्लाह करा आख्या फिजा को हुण जल्दी वांजे मेरे प्यो को दे इतलाए भई दीनो मात मरे दे आई आवाज आंदे जिस दरवाजे ते रुक जावे हुण मैं मिन्नत करे सा मिंबर दवार जिक्र दवार से बनावट नहीं बगरेंदा आप पीर गौर शाह अपनी दादी दे दुख दसा मुसलमान कीवें रोवाइए कीवें सताइए मैं मिंबर सैयद जादे दे हवाले करे जितने बंदे रोंदे पए हो मेरा दिल चाहता है जड़े अंदाज च मेरा भिरा बंद पिया पड़ दई मैं भी ऊ लहजे च पड़ा बीबी आदि खैरा तू नहीं हाके अपना असहाब तू मंगा दी पैया ओ मैं प्यो दे इलम दिए वार सहाब ता समझे मैं बोला भेण ते भिरा दा बीबी आदि खैरात नहीं ओ मैं हाके अपना असहाब तू मंगदी पईया ओ मैं प्यो दे इलम दे वारिस हां मत समझे मैं बीबी आदि भुलाण वाले प्यो दी थी ना मरहबा बिस्मिल्लाह भाई जान अगला जुमला बिस्मिल्लाह करा जिंदगी उन्हें मेरा अपना दिल बन गई है भाई लियाकत तो नुरलाते खान साहब जितने मातमे एक बार हल्के दे मातमे हाथ चाओ जड़े मुकानी हो इख्तिताम मजलिस
ਜਿਹੜੀ ਦੁਆ ਭਈ ਜਾਨ ਤੁਹਾਡੀ ਦਿਲ ਚ ਕਬੂਲ ਨਹੀਂ ਦੇ ਲੈ ਬੋ ਵਾਸਤਾ ਦਿਓ ਸੈਣ ਜ਼ਹਰਾ ਦੇ ਖਾਲੀ ਵੱਲਣ ਦਾ ਅੱਲਾ ਭਈ ਅਬਾਸ ਤੇਰੀ ਫੂੜੀ ਕਬੂਲ ਕਰੇ। ਅਗਲਾ ਜੁਮਲਾ ਬੜਾ ਔਖਾ ਹੈ, ਮੈਂ ਡਰਦਾ ਖਲਾਪੜਾ ਕਿਵੇਂ ਮਾਤਮੀ ਬਰਦਾਸ਼ਤ ਕਿਵੇਂ ਗ੍ਰੇਸਲ ਬੀਬੀ ਆਦੀਏ ਖੈਰਾਤ ਨਹੀਂ ਮੈਂ ਹਾਕ ਆਪਣਾ ਤੇ ਅਸਾਬ ਤੂੰ ਮੰਗਦੀ ਪਈਆ ਮੈਂ ਪਿਓ ਦੇ ਇਲਮ ਦੀ ਵਾਰਸ ਹਾਂ ਤਾਂ ਸਮਝੇ ਮੈਂ ਬੋਲਾ ਸੁਣ ਸੋ ਜੁਮਲਾ ਜੀ ਜੀ ਬੀਬੀ ਆਦੀ ਬਹੁਤ ਰਤੋੜੀ ਉਹ ਨਹੀਂ ਖੜ ਸਕਦੀ ਸੁਲਤਾਨ ਮੈਂ ਪਿਓ ਦੀ ਧੀਆ ਰੋ ਕੇ ਆਦੀ ਹੈ ਮੇਰੇ ਕੋਈ ਨਹੀਂ ਮਾਂ ਫੇਰਾਵਾ ਦੇ ਤਾਈ ਖਾਲੀ ਵੇ ਸੁਲਤਾਨ ਮੈਂ ਪਿਓ ਦੀ ਦੀਆ ਉਹ ਮੇਰੇ ਕੋਈ ਨਹੀਂ ਮਾਂ ਫੇਰਾਵਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਯਾ ਜ਼ਹਰਾ ਜੀ ਜਵਾਨੀ ਬਾਣੇ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾ ਜਿੰਦੀ ਇੱਕ ਜ਼ਰਬਤ ਦੀ ਕੀਮਤ ਵਿੱਚ ਤੇ ਸਕਲੈਨ ਦੀ ਬੰਦਗੀ ਤੁਲ ਗਈ ਹੈਰਾਨ ਹਾਂ ਮੈਂ ਔਲਾਦ ਉਹਦੀ ਕਿਵੇਂ ਬਾਜ ਕਰ ਅਗਲਾ ਲਫ਼ਜ਼ ਸੁਣੀ ਸੈਯਦ ਜ਼ਾਦਾ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਪੁੱਤਰ ਨਾ ਭੁੱਲਿਆ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਮੈਂ ਨਬੀਆਂ ਦੇ ਸੁਲਤਾਨ ਦੀ ਅੱਛਾ ਉਹ ਪੜਾ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਕਰਾਂ ਅੱਛਾ ਇਹ ਅਲਮ ਤੇ ਮੇਰਾ ਹੱਥੇ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲਿਓ ਝੂਠ ਬੋਲਾਂ ਸੈਣ ਸ਼ਿਫਾਤ ਨਾ ਕਰੇ ਅੱਜ ਮੇਰਾ ਦਿਲ ਬਣ ਗਈ ਹੈ ਭਾਈ ਅਦਨਾਨ ਸਰ ਰਲ ਕੇ ਦੋ ਮੂੰਹ ਕਾਣੀ ਹੈ ਭਾਈ ਜਾਲ ਮੈਂ ਵੀ ਚਾਹਨਾ ਪਰਦੇ 'ਚ ਮਾਵਾਂ ਭੇੜਾਂ ਤੇ ਜਵਾਨ ਘਰ ਤਾਂ ਹੀ ਰੋਂਦੇ ਵੰਜੋ ਮੇਰੀ ਸੈਣ ਦਰਬਾਰ 'ਚ ਗਈ ਹੱਕ ਮੰਗਣ ਜ਼ੁਬਾਨ ਹਾਲਾਤ ਜਵਾਨ ਤੂੰ ਜਵਾਬ ਦੇ ਮਿਲੇ ਭਾਈ ਨਮਾਜ਼ੀ ਬੋਲੋ ਅਜ਼ਾਦਾਰ ਦੱਸਿਆ ਅਜ਼ਾਦਾ ਹੱਕ ਨਹੀਂ ਮਿਲਾ ਅਗਰ ਹੱਕ ਮੈਂ ਮਿਲ ਵੰਜਿਆ ਇਸ ਟਾਈਮ ਦੀਆਂ ਭੈਣ ਰਲਾ ਤੇ ਕਦੀ ਨਾ ਰੋਈਆ ਮੜੀ ਸੈਣ ਕੱਲੀ ਨਹੀਂ ਗਈ ਭਾਈ ਜਾਨ ਹਸਨੈ ਨਾਲ ਅੱਲਾ ਗਵਾਏ ਅਰਮਾਨ ਹੋਏ ਜੀ ਮਿੰਬਰ ਤੇ ਪਿਓ ਬੰਦ ਹੈ ਉੱਤੇ ਸਾਹਮਣੇ ਖੜੀ ਰਹੀ ਆਦੇ ਜ਼ਹਰਾ ਕੋਈ ਗਵਾ ਮਾਤਮ ਕਰ ਭਾਈ ਮਾਤਮ ਤੇਰੇ ਮਤ ਵਿੱਚ ਜੈਸੇ ਮਰਹਬਾ ਸਿਰ ਦਾ ਪੁਰਸਾ ਭਾਈ ਵਾਜਬੇ ਜਿਹੜੇ ਹਲਕੇ ਦਮਾਤਮੀ ਹੱਥ ਚੋਂ ਭਾਈ ਜਾਨ ਮੈਂ ਵੇਣ ਕਰਦਾ ਬਾਨੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇਵੇ ਔਖਾ ਜੁਮਲੇ ਅੱਲਾ ਗਵਾਏ ਭਾਈ ਜਾਨ ਬੀਬੀ ਆਦੀ ਹਸਨੈਨ ਗਵਾਈ ਦਿਓ ਹਸਨੈਨ ਗਵਾਈ ਦਿੱਤੀ ਆਦਨ ਨਹੀਂ ਹੋਰ ਕੋਈ ਗਵਾ ਜਿਹੜਾ ਜੁਮਲਾ ਮੇਰਾ ਭਰਾ ਪਿਆ ਦੇ ਅੱਧ ਪਿਆ ਮਾਂ ਜਿਹੜੀ ਗਰੀਬ ਹੋਵੇ ਨਾ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਕਸਮ ਨਹੀਂ ਚੜਦੀ ਬੀਬੀ ਆਦੀ ਸੁਜਣ ਮੈਂ ਹੱਸਣਾ ਦੀਵਾ ਮਰਹਬਾ ਅਲਮਾਨ ਅਲਮਾਨ ਆ ਗਈ ਪਰਦੇ ਮੁਖਾਣ ਚੱਲਣ ਬੀਬੀ ਆਦੀ ਹਈਆ ਕਰ ਮੈਂ ਕਦਾ ਨਾ ਭੁੱਲਣ ਵਾਲੇ ਪਿਓ ਦੀਦੀ ਉਹ ਗੱਤਾ ਨਾ ਲਿਓ ਆਦਨ ਕੋਈ ਹੋਰ ਗਵਾਹ ਹਸਨੈ ਬੀਬੀ ਆਦੀ ਯਾ ਅਲੀ ਗਵਾਈ ਦੇ ਥੁੜ ਸੋ ਕਰੇ ਸੋ ਬਰਦਾਸ਼ਤ ਭਾਈ ਜਾਨ ਤੂੰ ਸਨਮਾਜ਼ ਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਗਵਾਈ ਦਿੱਤੀ ਆਦਨ ਕੋਈ ਹੋਰ ਗਵਾਹ ਬੜੀ ਜਵਾਨੀ ਚ ਖਲਾ ਮੇਰੇ ਵਸ ਜਵਿਆ ਮੌਤ ਮੰਗ ਲਵਾ ਜੁਮਲਾ ਨਾ ਪੜਾ ਹਾਂ ਵਤਨ ਆ ਲਿਓ ਅੱਲਾ ਗਵਾਹ
نے سجے ہاتھ نال پیو دی لکھی ہوئی تحریر دتی ہے اے حسنین دے سامنے پرزے پرزے کر ماتم رو کے بی بی آ دی ہے میرے پیو دا بیمار او سوال بیٹھا ہے کانو جی نو دے رو کے بی بی آ دیے قتل حسین تے قید زینب تے بیڈ سا بڑے وہ جی رالا نہیں میڈی پترا باجو یا زہرا امام پرسا جل بی بی آدی میڈی پترا باجو آو نب ویسی میڈی دھی بازا اچھا زندگی انہیں بھائی جان ولی بی بی جیڑا بندہ اجے تائی نہیں رونا اللہ تیرے پیو دے درجات بلند کرے بھائی آدھا سید آدھا ولی نہیں ولائی گئی ہے جیڑی آدھی حیا کرو میں ہاک منگڑائی جڑے بندے روندے پے ہو بھائی جان میرا سوال ہے تیرے تے بھائی جان تواڈے تے اللہ دی کائنات وچ اللہ دی کائنات وچ بھائی جان کوئی ایک دھی وی کھا جدی عمر 18 سال ہوئے تے سر دے وال سفید نہیں رل کے جڑے ماتمی بیٹھے ہو بھائی رل کے کرو بسم اللہ کرا بابا جی عمر 18 سال خان جی سر دے وال سفید علماء دے سر تے قرآن رکھتے پوچھے بی بی سجے ہاتھ نال تسبیح نہیں پڑھ سکتی تائی تا دا پیا آدھا پیا باد نبی دے او دیو نبی کو جیڑا حق ملیا ہے دربارو او کچھ مسجد وچ تقسیم تھیا کچھ مسجد پاک دے ماتم کر بھائی خالی ولی پڑھ دے ہیں بھائی اشعار زندگی دا کوئی پتہ نہیں تیری جوانی دی قسم آ کے مسند تے بیٹھی میں اے کدی نہیں آکھا ذاکر پڑھ دین جو دھی آکھ ہے مائی اے مسند چھوڑ نہ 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 چونکہ عالم دی دھی آئی اے آکھس نگاہ پیس نماز تے آدھی اما یہ جو 4 گھنٹے بعد ولے ہو گئے ہاوے تو وال سیاہ ہن او تیری جوانی ہوئے وین قبول ہوئی زندگی ہوئی اما ولے ہو تے حق نہیں ملا جو وال سفید ہو گئے نہیں او بندہ کیڑا ہے جڑا شیعہ دے گھر جمعے تے دی ہائے نہ نکلے بی بی آدھی بیٹا تو حق دی گل کر دیئے جڑا دربار دا میں حال ویکھیا نہ بھرا بچدی نہ تیری چادر بچدی روندی آئی زمانے دا بھائی جان دستور ہے اگر ایتھے کوئی مر جاوے ان دے بعد لوگ ویندن پرچیندے ایویں نسی روندی تے بابے کو آئی دروازے علی تے لوگ ہے اجن محمد دی دین ہوا کوئی رومن دا وقت بناوے میرے امام فرمائے حیا کرو بانی شریعت دی دھیے والی شریعت دی دھیے اچت قرآن ہی کدی نس پڑھا یا علی تڑی امام دی قسم ہے جڑا روندی ہے زمین زلزلہ ہندا ہے جن بندے ہائے کیتی ہاتھ کھول دے میرا سونا ہاتھ کھولے جڑا روندی ہے زمین ہل ویندی فرمایا میں ون کے تہاڈا پیغام دینا محمد دی دھی پیو دی رہائی ٹر رہی ہے ادر محمد دی دین واہ کوئی رومن دا وقت بناوے فرمایا یا علی مینو کدی اچا قرآن پڑھ دیا ڈٹھائی
میں بانی شریعت دی دھیا، میں والی شریعت دی دھیا، میں اچا قرآن کدی نہیں پڑھا، ونج یا علی انہاں نے آخ اج دے بعد میں مدینے بابے کو نہ روسا. جنہاں بندے ہائے کیتی تہاڈی ساڈی زبان چ آدن امام بارگاہ عربی چ بیت الحزن مدینے تو بیر بادشاہ علی تعمیر کروائے اتھے ونج کے روندے ہن، تیسری دیوارے اگے علیے پچھے محمد دھیے، حسنین نالن ممبر شبیر دی قسم اتڑا رنے کائنات دا صابر جو ہنجو نال داڑی پسی بی بی دی پی نگاہ میرا سونا اللہ گواہ، بی بی فرمائی ہائی یا علی میری زندگی اچ پیا روندے، فرمایا محمد دی تھی تیری اپنی قسمت مسلمانہ او بیت الحزن دا. مرحبا مرحبا واہ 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 مرحبا، اللہ راضی ہوئی بھی بیڑ قبول ہوئی. آئی مڈی سین واپس آخری ویلا، اگر آنکھو سارے تو بی بی دی وسیتا پڑھا جڑے ماتمی بیٹھے ہو، آخری ویلا تے بی بی دی پی یا علی تے نگاہ، لوگ آدھر شیعہ روندن میں آدھر مر کیوں نہ ویندے، بی فرمایا ہاں یا علی میں سنے ہیں، میں سنے ہیں تہاڈی سوچ نو سلام ہے، اے تہاڈی معرفت ہے جو پہلے پہنچ گئے. بی بی پر میں ہائے یا علی میں سنی ہے لوگ تانو سلام نہیں کردے. علی فرمایا زہرا میں ایڈا غریب ہاں، میں سلام کرے نا مینو جواب ہی کوئی نہیں. یا زہرا یا زہرا، حوصلہ میرا لال، حوصلے نال میرا جوان، بسم اللہ کرا میں، بسم اللہ کرا میں ایڈا غریب ہاں، میں جی بسم اللہ زندگی ہوئی، میں ایڈا غریب ہاں، میں سلام کردا میں کو لوگ جواب ہی نہیں دے دے. آخری ویلا بھی فرمایا فضا بھین مسلح اندر وچھا دے، بی بی دی آواز جے تے تسبیح دی آواز آندی روے نا سمجھائے محمد دی زندہ ہے، جدہ تسبیح دی آواز رک ونجے سمجھائے دکھا تو جان چھٹ گئی. جنہ بندے آئے کیتی بی بی فرمایا فضا بھین میری جوڑی دیا چوٹیاں دھو، انہاں دے لباس پواؤ، بی بی فرمائے کھانے چنگے کھواؤ، میں ہاں اس گھر تھوڑی دیر دی مہمان، ہن بندہ ویکھاں آیا مجلس تے سیدہ دی غربت تے ہائے نہ کرے، خان جی تو نمازی بھی ہو عزادار بھی ہو کوئی کشامت نہیں، علم تے میڈا ہاتھ تھے، واللہ اے حقیقت دا گریہ ایتھو روندے پیو، اجر تن حسین دی ماں تا کرے، جڑے بندے وین کر تے روون دیا دیو. علی بادشاہ تے بی بی دی نگاہ پئی، بی فرمائے ہاں یا علی آ میرے نال مصلے تے بے، بی بی ادی میں اٹھی نہ سکدی. واہ بھائی واہ، واہ بھائی واہ، بی بی ادی مسلمانہ میں اٹھن دے قابل نہیں رکھیا. بی بی فرمائے میرے نال مصلے تے بے، تیرے گھر وچ میں چند منٹاں دی مہمان ہاں، میری بابے دو تیاری ہے، میری چند وصیتاں یاد رکھیں. قوم شیعہ گھر تے روندی ونجو جو حق ادا ہو جاوے، بارواں آقا آج اس امام بارگاہ انہاں دی آواز دا گواہ بن جا جو تیری ڈاڈی دی غربت تے روندے پین. بھائی جان بی بی ہن کیتی ہے وصیت تے بی بی رو کے کیڑی گل کیتی ہے، بی بی آدی یا علی میرا جلالہ ادرا دو چاوے، بی بی آدی یا علی میرے جنازے نالو ناویلا جلا دے سامنے ساڈے ترائے گلٹے میں یتیما واگ کھڑی رہی، بی بی آدی حق نہ دے دے اے ناک نازارا تو مسلے تو بول. یا زہرا حوصلہ بھائی بسم اللہ، جی بسم اللہ کرا جا یا علی دیا راضی ہونے، اللہ گواہ بی بی فرمایا اما جدا مڈی جوڑی آوے مڈی موت دی تلا نہ دے وے پہلے پانی دے وے ود کھانا دے وے، بی بی فرمایا یا علی میں زہرا پیا دیا دی گھر تھوڑا آوے تیرا کوئی پتھر دا جگر تو نہیں ہے، فرمایا بطول کوئی ہو جا، بی بی آدھی ہے تُسا گھر آن دے ہو اتنی پردادار ہے میڈی کاڑ دا اولا کروے دیئے ود کیوں نے آدھے شام دا بزار کیوے آدھی ہے سنجاڑوں میں علی دی دیا.
میں بسم اللہ کر رہا ہوں. رو پیو سید ذکر دا وارث ایک وصیت میں ہی پڑھنی عرفان دی معافی منگ علی ابن ابی طالب دے پاس ویکھن یا علی میڈا دلا میں تین پیو دے تخت ویکھا نہیں بھائی نہیں بھائی یا علی میڈا دلا میں تین پیو دے تخت ویکھا جڑے غازی دے نوکر بیٹھو پیر گور شاہ جی نوکر استے دعا کرے اچھی رنیا بطول تے رو رو کے پیا دی یا علی اگر باغ فدک لب پوے علی فرمین دن تیرے بعد باغ فدک نو کیا کرنے زخمی یاد جا کیا دیے ملت یو کرے دیا جڑے ویلے میرا غازی آوے انو حصہ ضرور دے نہیں بھائی جڑے ویلے میرا غازی آوے انہوں حصہ ضرور دے آخری بہن ہے وہ بعد سے یہ زیادہ بہن کرے بھائی جان جڑے ویلے دکھ ودے چٹیاں داڑیاں والے بیٹھو اولاد تے اوکھا ویلا آوے نا جی معصوم دے فرمانے اپنے ماں پیو نو آکو ساڈے واسطے دعا منگے حسنین نو نال رلائے پیو دی قبر تے آئیے جی وین پورے ملک چ میں مسکین دے حصے دیاں مجلساں مکیاں ہیں جی پیو دی قبر تو عرفان اجے چند قدم دور آئی یا اللہ دے نبی دی قبر نو ہلاوا ہے سوال کرو عدنان لیاقت کیوں ہلاوے قبر اچ رسول دی دا اٹھ کے استقبال کیتے پترا نو نال رلا کے کول آ کے دی حسن نانے دی قبر چھوڑو اما کیوں فرمائے میں تواڈے سامنے پیو نو دکھ نہیں دسنے حسین نانے دی قبر چھوڑ ماں دے پاس وے کدے اما میرا تا واسطے ہی دکھ نہ لے میں تے تیرا غریب پترا من تے کول با فرمائے تیرے سامنے دکھ نہیں دسنے بے جڑے سید بیٹھے ہو معافی دے سو زخمی بطول پیو دی قبر تے بیٹھی ہے بھائی جان زخمی رخسارا تو چادر ہٹائیے بھائی میں جملہ تے پڑ گیا زخمی رخسار تو چادر ہٹائیے سوال کرو اللہ درجات بلند کرے میرے بھائی غضنفر عباس گوندل دے او فرمیندن حسن مولا تو روے تے جن ویلے سما دا آخری منہ ڈٹھائی نہ میری ماں دے منہ تے انگلیاں دے نشان موجود ہن پیو دی قبر تے سجا رخسارا رکھ کے دیے بابا قبر چ آواز کہ جی او میرا بیٹا آواز آدھے بابا میں ایک دعا منگنا یا آمین ضرور آکھی پیو دے گل چ بائی پا کے پیا دیے زخمی بڑیا مٹے او کے سائے منگ چا دعا اے ہن موت آویز ہن بھائی مین وین کرن دے دو ماتم سونا لگدا اے اوے زخمی بڑیا مٹے او کے سائل منگ چا دعا اے خالی والا آیا اے تیری امت مت مٹ سا مکائے ہن موت آوے زخم اس علاقے والوں دو یا ترے وین میں کرن پردے دار ماوا بھیڑا موجود ہیں دیاں تے دو کامل تا بھائی جان پہ کے یاد آنے پیو دی قبر نو گل دینا اللہ کیا دیئے وے بابا تیرے بعد جڑ میرے تے دو کھائن دل نہ تے آمنا تے رات یا تبدیل ہو ونجنا اللہ دل بھی آدھے کیڑے دو کھن دعا مانگ کے رو رو کے پہ یاد یہ جڑے دو کھ میں وے ایشا اللہ کوئی نہ وے کے دنیا تے کوئی نہیں ان میڈ پہ کے بھائی رومی رومی ماتم سردہ بھائی میں جے پکے جڑے دکھ میں بیکے ہائے بی بی آدھی ہے جڑے دکھ میں بیکے انہیں کوئی نہ بیکے سردہ ماتم کہے جڑے دکھ میں بیکے انہیں کوئی نہ بیکے کنو دکھ سونا وا نہ تو نما کنو دکھ سونا وا نہ تو نما نہ کوئی پھر آئے ہن موت رنی رو رو کے پیا جے بابا اگلا ارمان اے رو رو کے دے بابا جڑا تیرا کلمہ پڑھدے ہن آواز آندے تے روویں دی کیڑی گل اے رو رو کے پیا دیے ہزیال تک او سن وے دے رہ گئے تڑ دے کو بابا جڑ کے نہیں رو بنا دا آئے دو بین میں
پیر اور کرن دے بعد وین پہ کردا اللہ دے نبی دی آواز آندی ہے زہرا رونی کیوں ہے آواز آندے بابا روین دی او گالے اکے گل دار ماں نہیں منبر ایتھے ڈھا اصحاب ایتھے ڈیاں تے وٹ رونی کیوں ہے جڑے دھیاں دے پیو بیٹھے ہو زخمی رخ سارا چو خون ڈٹھے رو رو کے پیا دیے میڈ دکھ دا ہے یہ او خلاصہ تیڈے صحابی مارے تم ماتم ہائے ہائے مارے تھما چامد دکھ دا ہے کرو سارے ماتم کرو میرے دکھ دا ہے بابا آخری سوال تے دھی ولی ویندی ائی رو کے اللہ دے نبی ا دے کیڑا سوال اے پیر گور چا جی ویکھ کے فرمیندے بابا میرے دروازے تے آپ رک دا وی یا کوئی یاد آیا آوازاں دے اللہ دی آواز آندی ائی رونیاں تے رو کے پیا دیے مار کوڑا کل فج مچن ٹٹا تا قبل دا او تو فوج لنگ گئے نہیں ماتم آندا فوج لنگ گئے مارے آگو آگو فض میں جھڑ پے گئے ہاتھ میں تے اٹھ گئے میرے جوڑ ٹوٹ گئے ہاتھ اٹھ گئے میرے اے گیا درد کھائے ہڑم بڑے رونی چرو کیا دیے بابا میں ولی ویندیاں آواز آدیے بیٹا پیو دے نال کوئی گلا کریا جڑے دھیاں دے پیو بیٹھے ہو پیو دے پاس وے کیا دیے بابا میں تھک پیاں تھکن دا نام ہے آواز آدھے کیویں تھکیے رونی چرو کے پیا دیے ہن میں مس لے کھڑ نہیں سکدے ہاتھ نال تسبیح میں پڑھ لے اچھا اے گل کیتی ہے بی بی جیڑی جوڑی دعا منگی ہے نانے دی مزار تے دو دو رکعت نماز نوافل پڑھی نے اگے ود کے آدے نانا نانا قبر تو باہر میں دسنا آیا تیرے ٹر وجن دے بعد اتنا بلدا ہویا دروازہ میری ماں تے گرائے مرحبا مرحبا اللہ گواہ میرے وطن والے حسن دعا منگی عزت حسین دی قسم پہلی آکت کوئی آواز نہیں آیا جویں جو شریر دے دا کھڑائی دامن لا کے دا حسن ہٹ تو امیر آدھے امیران منگان دا دا نہیں مرحبا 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 آدھے میں کربلا دا غریب اللہ گواہ بکی کرے سو برداش حسین اگے ودھے دو رکعت نماز نوافل پڑھیے آدھے نانا مڑی ماں بیمار نہیں مڑی ماں زخمی ہے آدھے نانا میں دعا منگڑا یا اللہ گواہ وطن والے مزار ہلیے آواز پئی آدھی وال بجو یتیم گئے اللہ مال اللہ مال اللہ مال بابا جی جوڑی بلی دروازے تے آئے دستک دیتی ہے آواز آدھی ہے دائی دی شبیر پہلے پانی پی آدھے اما جنہ دی بطول جی ماتر ہنجے او کھانے تے پانی نہیں پی دے آدھی امیں تا نہیں آکھا تڑی ماں دو ہوک وئی جو در نہ کھولے پہلے پانی دے وے آدھے اگر میری ماں رو کہے اما وہ تو در نہ کھول آسی جو سی یہری دی رات اما سڑے دی راسی میں جواب نہ دے سا اندرو ہجرے دے آواز دے دائی آوڑ دے بی بی آدھی
ایک مرثیہ میں پڑھنا بھائی جان، آؤ رل کے منہ کان دینے ہیں، سارے شامل ہو بھائی، ہلکے دماتمی ہاتھ چاؤ وت سر دا پرسا سارے کرو، آخری منہ کان آخری ویلے ان للہ نا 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 وین سارے کرو و الا الہ راجعون، آخری ویلا علی بادشاہ بھائی جان قریب ہے، ہن رنے رو کے سیدا دا مونڈے کھ گنو، ہن امڑی دا ہن ماتم کر مونڈے کھ گنو، ہن امڑی دا او بعد کفن دے آپ کھلے دا ہاتھ پاسے تو نہیں چاہیے، یا زہرا ساری تفصیل دسدا ہاں، اتڑی جوانی دی قسم سیدا دا جلدی کرو، آخری وین میری زینب نو سڈو، حسن اگے ودائے بابا جی ہاتھ جوڑے، جڑی گل حسن کی دیئے تیرے گھر دے روڑ تائی کافی ہے، جائے گھر تائی روڑا ہے، حسن ماتم کر کے دا بابا او لاش تے آوڑا چاہ دیئے، پر تو آتو بھئی شرم آنی ہے، ایک وین اور کریے زندگی دا پتہ کوئی نہیں، پہلے تے اللہ دے نبی دی قبر تے اللہ رسول دی دی آئیے، بھائی عباس جی زارا دے دفناون دے بعد دوواں پتراں نوں نال رلا کے علی یاد ہے ماں دے ہی گواہ بنو، ہن پیو دے ہی گواہ بنو، آواز آندی ہے کیویں گواہ بنیے، روکیا دینا نانے دی قبر تے میں تواڈے نانے نال اک گل کرنی ہے، دوواں پتراں نوں نال لے کے آئیں، روکیا دینا سلام علیک یا نبی اللہ، او نبیاں دا سلطان میرا سلام ہو، وی آواز آندی ہے یا علی معافی منگنا ہے، نہیں بھائی معافی دا نام ہے، ویکھ کے اللہ دے نبی دی قبر نو ہلاوا ہے، ویکھ کے فرمیندن یا علی تو تے معافی، آواز آندے مولا تواڈی شریعت دا قانون ہے، امانت جیویں دتی ویندی ہے نا ایویں واپس والا ہی ویندی ہے، آواز آندے تے یا علی کیا ہوئے، اس ویلے قبر نو گل دے نال لا کے پیا دین دی زخمی آئے پیو زہرا تڈ مانن با نہیں سگیا، تڈ دی بچوا نہیں سگیا، ہائے دے رنئی علی تڈ مان نبا نہیں سگیا، تڈ دی بچوا نہیں سگیا، ہائے دے زخم آئے پیو زہرا دا، تڈ مان نبا نہیں سگیا، تڈ دی بچوا علی اچھر چرو رو کے پیا دن دھی دی غربت، نبی اللہ سنی آئی آواز آنے تیری کیڑی غربت ہے، رن علی چرو رو کے پیا دن آزال مگال کپ پایا چپ کر کے زارا وے، تم سونا لگ دائی ہاں کر کے زارا وے، رہے تواڈی سنت دے ٹکڑ گیت نہ چپ کر رہے، ارمان او حیدر ہو کے لکھیا منوا نہیں سگیا، آ میں فدا کر دیوا لے میرے اللہ، سین زہرا دے خالی ولن دا واسطے ہی جڑے قدم قدم تو رہے انہاں دا تو رہے قبول فرما، میرے اللہ اس بی بی دا واسطہ ہی ارمان شیعہ قوم نو قبر تے روے سی، کیڑا ارمان جدے بھرا 18 ہن اونوں بازار وچ مریندے رہے، جدے بھرا کوئی نہیں اونوں گھر وچ ماریا نے، میرے اللہ سین دے خالی ولن دا واسطہ ہی انہاں دا ٹورا قبول فرما، میرے بھائی دی پھوڑی وچھائی قبول فرما، مالک اللہ انہاں دے رزق دی اضافہ فرما، میرے اللہ مسلمانوں دے توفیق دے جو بی بی دا روزہ بناویں، میرے اللہ امام دے ظہور تجلیل فرما، مالک اللہ بھائی شبیر نو صحت کلی عطا فرما، روندی اکھاں نال آمین سارے شامل ہوو،
مالک اللہ غلام عباس نوخ نال خاندان دے بچیاں دے آباد و شاد فرما، مالک اللہ حکیم محمد شفیع نو صحت کلی عطا فرما، اس بارگان دے دگنی راہ چگنی ترقی عطا فرما، میرے اللہ روندی اکھ نال دعا منگی وے نہ قبول ہوندی ہے، وت رو تے دعا چ شامل ہو، میرے اللہ اس امام دے رت رومن دا صدقہ جیڑا 40 سال جدہ ہی رونا ہکو لفظ آکھیا شام تے رت ود ونجیا، میرے اللہ جو بیمار ان صحت کلی عطا فرما، مالک اللہ ان عزاداروں نو نمازی تے چنگا بنا، اس بی بی دی خالی گود دا صدقہ جیڑی فجر دے ویلے میرے وطن والے انہیں ہاتھ مار کے دی تیری تھانج دا ویلا مینوں یاد آیا، میرے مالک اللہ بے اولادن اولاد عطا فرما، میرے عزیز دا بھائی بیمار صحت کلی عطا فرما، مالک اللہ جنہاں نے اس مشن وچ حصہ ملائے مالک انہاں دے رزق وچ اضافہ فرما، زندگی میرے بھائی دی آباد زندگی دراز فرما، بیراواں دا جوڑ سلامت فرما، انہاں دے والد دا سایہ قائم و دائم فرما، مالک اللہ انہاں نوں دن دگنی راہ چگنی ترقی عطا فرما، سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ دکھا، میرے اللہ امام موسیٰ کاظم دے بے جرم قید رہن دا واسطے بھائی یاد ہے میرا دوست تے قید سی دعا چ منگو، اس امام دے شلا وین قبول ہونی، اس امام دے قید چ رہن دا واسطے جدا گوشت زندان کھا گیا امام موسیٰ اچھا بسم اللہ میرا بھائی یاد ہے جو دعا ہی منگ دے پہ ہو سید تے ادا میں میرا دل بن گیا جو رجب دو تو مہینہ پیاں دے تے امام موسیٰ کاظم دا میں وین کردا ہوں بسم اللہ مرے کوئی قیدی یوں دا میت چھویں دے تے دنیا دا دستور گھن میت کوارس وطن ویندے بھاوے ہووے جت ایک وین عرفان اللہ رنگ لائی غربت سنی بھائی قید رہا ہونی ریا رلدا میت دوبارہ تائی نہیں ملیا کوئی مزدور او اٹھ پار پچھو آئے ایک وارا سے ہووے مرد نئے مس آواز آدھے کت کت روے دعا سارے منگو جا اجے قبولیت دی ٹائم سیدادہ رو کے پی دعا منگ دائی میرا دل کیتے میرا بھرا بیمار ہے میں اس بیمار دا واسطہ دیواں ایو ٹائم ائی وطن والوں بازار شام وچ جداں علی دی دھی نوں پتہ لگے جو میرا سجاد نہیں بچدا بابا گوہر شاہ جی جداں سجاد تے ظلم ہوئے نا تے علی دی دھی نو پتہ لگے جو میرا سجاد نہیں بچدا وطن نال ان جائیے جویں جھک دو پانی آندے عدنان بھرا دے قاتل دے نال گل کیتی اس خنجر وچ ہاتھ پا کے اینو نہ مار اگے تھکیو یا ویر دے قاتلاں دی اللہ واسطے آخری 70 سنے رو کے پی دی اینو نہ مار اگے مکیو یا ویر دے قاتلاں دے نہ ہور میں کو تڑپائے میرے کھبے سجے دوے حسین دے مدہ خان کھلن علی دی دھی بھرا دے قاتل دے سامنے پیا دیے اگے مکیو یا ویر دے قاتلاں دی نہ ہور میں کو تڑپائے علی دی دھی آ دیے ایو ہیک بچے ہے میرے ویر دا ترکا نہیں دی نسل مکائے مالک بیمار کربلا دے صدقے میرے بھرا نو شفائے کلی عطا فرما میرے اللہ میرے بھائی غلام عباس دے نال جڑے اس دنیا تے نہیں انہاں دے دوستاں انہاں دی وفات ہو گئی انہاں دے دوستاں سنگتیاں انہاں دا زور کمرن مالک اللہ انہاں دے درجات بلند فرما
مالک اللہ جنت الفردوس چون اعلیٰ مقام عطا فرما، جڑے بھی اس ٹائم خلوص نیت نال ہاتھ چائی بیٹھے روندی اکھ نال دعا منگو، مالک اللہ امام دے ظہور جل تجیل فرما، بیت اللہ دا حاجی کربلا و شام دا زوار بنا، اس اتھے جتنے بھی سنی شیعہ کٹھے جو جو نیک دعا لیتے ہیں، میں سیداں دعا کرداں عزت حسین دے صدقے، مالک اللہ صحت کلی عطا فرما، میرے بھائی دے بزرگ بیمار ہیں، امام دے رت روون دے صدقے صحت کلی عطا فرما، سردار سمر عباس نو صحت کاملہ عاجلہ عطا فرما، اس اٹھ گئے مسجد اے گیا درد کھائے ہڑم بڑے رنی اچھے رو کیا دیے بابا میں ولی وین دیا آواز آن دیے بیٹا پیو دے نال کوئی گلہ کریا جڑے دھیاں دے پیو بیٹھے ہو پیو دے پاس وے کیا دیے بابا میں تھاک بھئیا تھکن دا نام ہے آواز آن دے کیوے تکیے رنی اچھے رو کے پیا دیے ہون میں مجھ لے اتے کھڑ نہیں سکتے ہاتھ نال تسبیح میں پڑھ لے اچھا ایک گل کیتی ہے بی بی جیڑی جوڑی دعا منگی ہے نانے دی مزار تے دو دو رکعت نماز نوافل پڑھی نے اگے ود کے آ دے نانا نانا قبر تو بہرا میں دسنا آیا تیرے ٹر ون دے بعد اتنا بلدا ہویا دروازہ میری ماں تے گرائے مرحبا مرحبا اللہ گواہ میرے وطن والے حسن دعا منگی عزت حسین دی قسم پہلی اکت کوئی آواز نہیں آیا جویں جو شریر نے دا کھڑائی دامن لا کے دا حسن ہٹ تو امیر آدھے امیران منگن دا دا نہیں مرحبا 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 آدھے میں کربلا دا گھر اللہ گواہ بکی کرے سو برداش حسین اگے ودھے دو رکعت نماز نوافل پڑھیے ادا نانا مڑی ماں بیمار نہیں مڑی ماں زخمی ہے ادا نانا میں دعا منگڑا یا اللہ گواہ وطن والے مزار ہلیے آواز پیا دیے وال بجو یتیم گئے اللہ مال اللہ مال اللہ مال بابا جی جوڑی ولی دروازے تے آئے دستک دیتی ہے آواز آتی ہے دائی دی شبیر پہلے پانی پی آدھے اما جنہ دی بطول جی ماں ٹر ہو جے او کھانے تے پانی نہیں پی دے آدھی امے تنیا کھا تڑی ماں دو ہوک بھائی جو در نہ کھولے پہلے پانی دے وے آدھے اگر میری ماں رو کہے اما وہ تو در نہ کھول آسی جو سی یاری دی رات اما سڑے دی راسی میں جواب نہ دے سا اندرو مجرے دے آواز دے دائی آوڑ دے بی بی آدھی ہے چکیا پی بی ایک مرسیہ میں پڑھنا بھائی جا آؤ رال کے مکان دینے ہیں سارے شامل ہو بھائی ہلکے دمات میں ہاتھ چاہو وط سیر دا پرسا سارے کرو آخری مکان ہے آخری ویلے ان للہ نا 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 وین سارے کرو و اللہ الہ راجعون آخری ویلا علی بادشاہ بھائیان قریب آئے ہن رنے رو کے سیدہ دمونڈے کھگنو ہن امڑی دا ہن باتم کر مونڈے کھگنو ہن امڑی دا او باد کفن دے آپ کھولے دا جیڑی ہاتھ پاسے تو نہیں چاہیے یا زہرا ساری تفصیل دسیں ہاں وتڑی جوانی دی قسم سیدہ دا جلدی کرو آخری وین میری زینب نو سڈو حسن اگے ودائے بابا جی ہاتھ جوڑے
ਜਿਹੜੀ ਗੱਲ ਹਸਨ ਕੀਤੀ ਹੈ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਰੋਣ ਤਾਈ ਕਾਫੀ ਹੈ, ਜੇ ਘਰ ਤਾਈ ਰੋਵਣਾ ਹਸਨ ਮਾਤਮ ਕਰਕੇ ਤਾਂ ਬਾਬਾ ਉਹ ਲਾਸ਼ ਤੇ ਆਵਣਾ ਚਾਹਦੀ ਹੈ ਪਰ ਤੂੰ ਬਈ ਸ਼ਰਮਾਦੀ ਹੈ। ਇੱਕ ਵੈਣ ਹੋਰ ਕਰੀਏ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਹਿਲੇ ਤੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਤੇ ਅੱਲਾ ਰਸੂਲ ਦੀ ਧੀ ਆਈ ਹੈ ਭਾਈ ਅਬਾਸ ਜੀ, ਜ਼ਾਰਾ ਦੇ ਦਫਨਾਵਣ ਦੇ ਬਾਅਦ ਦੂਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਰਲਾ ਕੇ ਅਲੀਆ ਦੇ ਮਾਂ ਦੇ ਹੀ ਗਵਾਹ ਬਣਿਓ, ਹੁਣ ਪਿਓ ਦੇ ਹੀ ਗਵਾਹ ਬਣੋ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਕਿਵੇਂ ਗਵਾਹ ਬਣੀਏ, ਰੋਕਿਆ ਦੇ ਨਾ ਉਹ ਨਾਨੇ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਨਾਨੇ ਨਾਲ ਇੱਕ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ। ਦੂਆਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਨਾਲ ਲੈ ਕੇ ਆਏ, ਰੋਕਿਆ ਦੇ ਨਾ ਸਲਾਮ ਅਲੈਕਾ ਯਾ ਨਬੀ ਅੱਲਾ, ਉਹ ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਮੇਰਾ ਸਲਾਮ, ਉਹ ਵੀ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਯਾ ਅਲੀ ਮਾਫ਼ੀ ਮੰਗਣ ਆਏ। ਨਹੀਂ ਬਾਈ, ਮਾਫ਼ੀ ਦਾ ਨਾਮ ਹੈ। ਵੇਖ ਕੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੀ ਕਬਰ ਨੂੰ ਹਿਲਾਵਾ ਹੈ, ਵੇਖ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਯਾ ਅਲੀ ਤੂੰ ਤੇ ਮਾਫ਼ੀ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਮੌਲਾ ਤੁਹਾਡੀ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਕਾਨੂੰਨ ਹੈ, ਅਮਾਨਤ ਜਿਵੇਂ ਦਿੱਤੀ ਵਹਿੰਦੀ ਹੈ ਨਾ ਇਵੇਂ ਵਾਪਸ ਵਾਲਾ ਹੀ ਵਹਿੰਦੀ ਹੈ। ਆਵਾਜ਼ ਆਉਂਦੇ ਤੂੰ ਯਾ ਅਲੀ ਕਿਆ ਹੋਏ, ਉਸ ਵੇਲੇ ਕਬਰ ਨੂੰ ਗੱਲ ਦੇ ਨਾਲ ਲਾ ਕੇ ਪਿਆ ਦੇ ਧੀ ਜ਼ਖਮੀ ਆਏ ਪਿਓ ਜ਼ਹਰਾ ਤੇਰੇ ਮਾਣ ਨਿਭਾ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਤੇਰੀ ਧੀ ਬਚਵਾ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਹਾਏ ਦੇ ਰੁਨੈ ਅਲੀ ਤੇਰੇ ਮਾਣ ਨਿਭਾ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਤੇਰੀ ਧੀ ਬਚਵਾ ਨਹੀਂ ਸਕਿਆ, ਹਾਏ ਦੇ ਜ਼ਖਮ ਆਏ ਪਿਓ ਜ਼ਹਰਾ ਦਾ ਤੇਰੇ ਮਾਣ ਅਲੀ ਉੱਚਾ ਰੁਨਣ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇਣ ਧੀ ਦੀ ਗੁਰਬਤ ਨਬੀ ਅੱਲਾ ਸੁਣੀ ਆਈ। ਆਵਾਜ਼ ਆਲੇ ਤੇਰੀ ਕਿਹੜੀ ਗੁਰਬਤ ਹੈ, ਰੁਨੈ ਅਲੀ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਦੇਣ ਆਜ਼ਾਲ ਮਗਲ ਕਪ ਪਾਇਆ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸਾਰਾ ਵੇ ਤੁਮ ਸੋਹਣਾ ਲੱਗਦਾ ਈ ਕਰਕੇ ਸਾਰਾ ਵੇ ਰਹੇ ਤੁਹਾਡੀ ਸਨਾਦ ਦੇ ਟੁਕੜਾ ਗੀਤ ਨਾ ਚੁੱਪ ਕਰਕੇ ਟੁੱਕ ਅੱਗੇ ਰਹੇ ਅਰਮਾਨ ਉਹ ਹੈਦਰ ਹੋ ਕੇ ਲਿਖਿਆ ਮਨਵਾ ਨਹੀਂ ਸਕ ਆ ਮੈਂ ਫਿਦਾ ਕ ਦਿਵਾ ਲੈ ਮੇਰੇ ਅੱਲਾ ਸੈਣ ਜ਼ਹਰਾ ਦੇ ਖਾਲੀ ਬੋਲਣ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ। ਇਹ ਜਿਹੜੇ ਕਦਮ ਕਦਮ ਤੋਂ ਰਹੇ ਇਹਨਾਂ ਦਾ ਟੋਰਾ ਹੈ ਕਬੂਲ ਫਰਮਾ ਮੇਰੇ ਅੱਲਾ। ਉਸ ਬੀਬੀ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਅਰਮਾਨ, ਸ਼ੀਆ ਕੌਮ ਨੂੰ ਕਬਰ ਤੇ ਰੋਵੇ ਸੀ ਕਿਹੜਾ ਅਰਮਾਨ, ਜਿਹਦੇ ਭਰਾ 18 ਹਨ ਉਹਨੂੰ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਮਰੇਂਦੇ ਰਹੇ, ਜਿਹਦਾ ਭਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਉਹਨੂੰ ਘਰ 'ਚ ਮਾਰਿਆ ਨੇ। ਮੇਰੇ ਅੱਲਾ ਸੈਣ ਦੇ ਖਾਲੀ ਬੋਲਣ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਇਹਨਾਂ ਦਾ ਟੋਰਾ ਹੈ ਕਬੂਲ ਫਰਮਾ ਮੇਰੇ ਭਾਈ ਦੀ ਫੂੜੀ ਵਿਛਾਈ ਕਬੂਲ ਫਰਮਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ ਦੀ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾ ਮੇਰੇ ਅੱਲਾ। ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਤੋਫੀਕ ਦੇ ਜੋ ਬੀਬੀ ਦਾ ਰੋਜ਼ਾ ਬਣਾਵੇਂ ਮੇਰੇ ਅੱਲਾ, ਇਮਾਮ ਦੇ ਜ਼ਹੂਰ ਤਾਜੀਲ ਫਰਮਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾ, ਭਾਈ ਸ਼ਬੀਰ ਨੂੰ ਸਿਹਤ ਕੁੱਲੀ ਅਤਾ ਫਰਮਾ, ਰੋਂਦੀ ਅੱਖਾਂ ਨਾਲ ਆਮੀਨ ਸਾਰੇ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੋ ਮਾਲਿਕ ਅੱਲਾ। ਗੁਲਾਮ ਅਬਾਸ ਨੂੰ ਨਾਲ ਖਾਨਦਾਨ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੇ ਆਬਾਦ ਸ਼ਾਦ ਫਰਮਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾ, ਹਕੀਮ ਮੁਹੰਮਦ ਸ਼ਫੀ ਨੂੰ ਸਿਹਤ ਕੁੱਲੀ ਅਤਾ ਫਰਮਾ, ਇਸ ਬਾਰਗਾਹ ਨੂੰ ਦਿਨ ਦੁਗਨੀ ਰਾਤ ਚੁਗਨੀ ਤਰੱਕੀ ਅਤਾ ਫਰਮਾ। ਮੇਰੇ ਅੱਲਾ ਰੋਂਦੀ ਅੱਖਾਂ ਨਾਲ ਦੁਆ ਮੰਗੀਵੇ ਨਾ ਕਬੂਲ ਹੁੰਦੀ ਹੈ, ਵਤ ਰੋ ਤੇ ਦੁਆ 'ਚ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੋ ਮੇਰੇ ਅੱਲਾ। ਉਸ ਇਮਾਮ ਦੇ ਰਤ ਰੋਵਣ ਦਾ ਸਦਕਾ ਜਿਹੜਾ 40 ਸਾਲ ਜਦਾਂ ਹੀ ਰੁਨਾ ਇੱਕੋ ਲਫ਼ਜ਼ ਆਖਿਆ ਸ਼ਾਮ ਤੇ ਰਤ ਵੱਧ ਵੰਜੇ ਆ ਮੇਰੇ ਅੱਲਾ। ਜੋ ਬਿਮਾਰ ਹਨ ਸਿਹਤ ਕੁੱਲੀਅਤ ਫਰਮਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾ, ਇਹਨਾਂ ਆਜ਼ਾਦਾਰਾਂ ਨੂੰ ਨਮਾਜ਼ੀ ਅਤੇ ਚੰਗਾ ਬਣਾ। ਉਸ ਬੀਬੀ ਦੀ ਖਾਲੀ ਗੋਦ ਦਾ ਸਦਕਾ ਜਿਹੜੀ ਫਜਰ ਦੇ ਵੇਲੇ ਮੇਰੇ ਵਤਨ ਵਾਲੇ ਉਹਨੇ ਹੱਥ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਤੇਰੀ ਥਾਂਜ ਦਾ ਵੇਲਾ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਇਆ ਮੇਰੇ ਮਾਲਿਕ ਅੱਲਾ। ਬੇ ਔਲਾਦਨ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ ਦਾ ਭਾਈ ਬਿਮਾਰ ਸਿਹਤ ਕੁੱਲੀ ਅਤਾ ਫਰਮਾ ਮਾਲਿਕ ਅੱਲਾ। ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਸ ਮਿਸ਼ਨ 'ਚ ਹਿੱਸਾ ਮਿਲਾਏ ਮਾਲਿਕ ਉਹਨਾਂ ਦੇ ਰਿਜ਼ਕ 'ਚ ਇਜ਼ਾਫਾ ਫਰਮਾ, ਜ਼ਿੰਦਗੀ ਮੇਰੇ ਭਾਈ ਦੀ ਆਬਾਦ ਜ਼ਿੰਦਗੀ ਦਰਾਜ਼ ਫਰਮਾ, ਬਿਰਾਵਾਂ ਦਾ ਜੋੜ ਸਲਾਮਤ ਫਰਮਾ, ਇਹਨਾਂ ਦੇ ਵਾਲਿਦ ਦਾ ਸਾਇਆ ਕਾਇਮ ਉਦੈਮ ਫਰਮਾ,
مالک اللہ انہاں نوں دن دگنی رات چگنی ترقی عطا فرما، سوائے غم میں شبیر دے دنیا دا کوئی غم نہ دکھا۔ میرے اللہ امام موسیٰ کاظم دے بے جرم قید رہن دا واسطے ہی بھائی یاد ہے میرا دوست تے قید سی دعا چ منگو، اس امام دے شلہ وین قبول ہونی، اس امام دے قید چ رہن دا واسطے ہی جدا گوش زندان کھا گیا ہا امام موسیٰ۔ اچھا بسم اللہ، میرا بھائی آدھے جو دعائی منگ دے پہ سید تے آدھا میں میرا دل بن گیا جو رجب دو تو مہینہ پیان دے تے امام موسیٰ کاظم دا میں بیٹھ کر دا ہوں۔ بسم اللہ، مرے کوئی قیدی یوں دا میت چھویں دے تے دنیا دا دستور گھن میت کو وارس وطن ویندے بھاوے ہووے جت۔ ایک وین عرفان اللہ رنگ لائی غربت سنی بھائی قیدا ریا نی ریا رلدا میت دوبارہ تائی نہیں ملیا کوئی مزدور اٹھ پار پچھو آئے ایک وارا سے ہووے مرد نئے مس آواز دے کت کت رو دعا سارے منگو چا اج ایک قبولیت دی ٹائم سیدادہ رو کے پی دعا منگ دائی میرا دل کیتے میرا بھرا بیمار ہے میں اس بیمار دا واسطہ دیواں ایو ٹائم ائی وطن والوں بازار شام وچ جداں علی دی دھی نو پتہ لگے ان جو میرا سجاد نہیں بچدا بابا گوہر شاہ جی جداں سجاد تے ظلم ہوئے نا تے علی دی دھی نو پتہ لگے جو میرا سجاد نہیں بچدا وطن نالو انج آئیے جویں جھک دو پانی آندے عدنان بھرا دے قاتل دے نالے گل کیتی اس خنجر وچ ہاتھ پا کے اینوں نہ مار اگے تھکیوں یا ویر دے قاتلاں دی اللہ واسطے آخری ستر سنے رو کے پیا دی اینوں نہ مار اگے مکیوں یا ویر دے قاتلاں دی نہ ہور میں کو تڑپائے میرے کھبے سجے دوئیں حسین دے مدہ خان کھلن علی دی دھی بھرا دے قاتل دے سامنے پیا دیے اگے مکیوں یا ویر دے قاتلاں دی نہ ہور میں کو تڑپائے علی دی دھی آ دیے ایو ہیک بچے ہے میرے ویر دا ترکا نسل مکائے مالک بیمار کر بلا دے صدقے میرے بھران شفائے کلی عطا فرما۔ میرے اللہ میرے بھائی غلام عباس دے نال جڑے اس دنیا تے نہیں انہاں دے دوستاں انہاں دی وفات ہو گئی انہاں دے دوستاں سنگتیاں انہاں دا زور کمرن مالک اللہ انہاں دے درجات بلند فرما، مالک اللہ جنت الفردوس چون اعلیٰ مقام عطا فرما، جڑے بھی اس ٹائم خلوص نیت نال ہاتھ چائی بیٹھن روندی اکھ نال دعا منگو مالک اللہ امام دے ظہور جل تجیل فرما، بیت اللہ دا حاجی کربلا او شام دا زوار بنا، اس اتھے جتنے بھی سنی شیعہ کٹھن جو جو نیک دعا لیتے ہیں میں سیداں دعا کرداں عزت حسین دے صدقے مالک اللہ صحت کلی عطا فرما، میرے بھائی دے بزرگ بیمار ہیں امام دے رت روون دے صدقے صحت کلی عطا فرما، سردار سمر عباس نو صحت کاملہ عاجلہ عطا فرما اس